ازغير صليلنا تواریدنا دقنا طفيهم حماق زمن بصيحنا عدنا داخل ملس امبر قليلكا مبصباص نسب ጸሎት ማለት كله نحاسبو نرياني نسمعو نرياني even تنحاسبو حماق نحاسب تدا خوينا خاب ጸሎት نوصالنا انا شيطان ነገር ፕራክቲስ ንገብራለና سقينا ينبصبص اب سوشيال ميديا بزورينا سئلهم زغير صليلنا مودات عالم بصيحو 8000 توديو مودات عالم بصيحو غويتانا يسوع كريستوس مصلو صبو قنصا غويتانا يسوع كريستوس وشلو مصيو سخات دالي خاديخا سبيرچواليتي دالي خاديخا منفساونت سي اطري خاله خاديخا وشتخا كابي غون نصا خوين كاله خاديخا ابز ورخ خلته ابز عدي فاسناخت زبلو ابعل جرمن كارنيفال قال زبلو بعالالو زكايد بعالالو بصرغا وصيهم ماسكيرا غيروم ناي شيطاونتي قرني قال غيروم زغبرو بزعبي اخزارب لو معتي ازي نعنا منالبات ايوكلنا نكون خلي اب سوشيال ميديا حماق نغرات سلا زريعو خي سبات انتي كبلو سلا سمعو خي وي تحسارنا وي زغير صليلنا مودات عالم بصيحنا دقنا طفيهم قال نتسبكم غير كام بصباصو انتي يفايدو تدايلنا ولا حنت فايده يبلو نتسب امرو نخبصبص نحنا تبصبصنا نتوم قلعت نخبصبصوم حماق مسلي نخحزو فرحات كوينوم نخعابيو بزعبات نغرتي اندا تشاقولو نخعابي تزي كوينو ولا حنت نمصالهم فايده ياله اوكي وشتو زتحب مستير كله خيلي زتحب مسل كله خيلي سيمبلي بالعل على تدارينا يغن ابعل سويسرلاند حجي فاسناخت بلو بعلي سيمبلي فيستايو كمزي ابعدنا كارنيفال نبلو ناي غودنا مريت وي بعل اكسبو زرئه بعل اكسبو نريو فيستيفال نبلو مالتي بعل دوچلاندخا كارنيفال بلو ناي غودنا زورت بلو تي كارنيفال زبل قال ترغم الله ودحان حجي بزعبو منالبات ديبلي اين زاراربولو نخون تدارينا يغن كارنيفال ناي غودنا مريت مالتي بعل زلاتين امريكا غلخا فيستيفال بلو سلازي بخمو حزنايو نأمرنا تزيقسينايو سقينا ينبصبص اب سوشيال ميديا بزورينا سئلهم زغير صليلنا مودات عالم بصيحو 8000 توديو مودات عالم بصيحو غويتانا يسوع كريستوس مصلو صبو قنصا غويتانا يسوع كريستوس وشلو مصيو نحنا هنا خندالو زلنا سخات دالي خاديخا سبيرچواليتي دالي خاديخا منفساونت سي اطري خاله خاديخا وشتخا كابي غون نصا خوين كاله خاديخا نزي نغرات زخت تغبر بتكريستيان كتكيدالك بتكريستيان دالي كاب چرچ تداخين كا چرچ خاتخيد تصولت تغبرلو يوتكا مالتيو براكتيس تغبر صولت مغبار مالت بتكريستيان سنبت راي مخاد ايكون صولت كتغبر 24 ساعات يخا صولت تغبر 24 كل كلو نصالا غيركا وي اب تنبركيخكا مالت ايكون صولت مالت كله نحاسبو نرياني نسمعو نرياني even تنحاسبو حماق نحاسب تدا خوينا خاب ጸሎት نوصالنا انا شيطان ነገር ፕራክቲስ ንገብራለና ጽቡቅ نحاسب تدا حلينا بزعبا كبابينا زلو مسغانا نتقرب تدا خوينا امسغن تدا خوينا كم نغو خسام شيت كان مسغن نوعل تدا خوينا بزعبات زلنا ماتيريال ነገር እንዳ مسغنا نوعل تدا خوينا እሱ ማለት ይጾለት በተክርስቲያን ከሄድና ንጽልየኮ የእግዚአብሔር ከምዚ ስለዚ ገበርካለይ እመስግነካለሁ ولات سلاز حبكاني يمسغنا كالله ماتريال ነገር سلاز حبكاني يمسغنا كالله صبو ነገር سلاز ገበር ካለ يمسغنا كالله ህይወተይ بسነ ስርዓት ይመርሕ ስለዘለሁ يمسغنا كالله صبو ህይወት سلاز حبكاني يمسغنا كالله ንብሊና ንኸይድ ምሽኮም ማለት እቲ መዓልታዊ ህይወትና ከም ኾናሎ ብዛዕባ ዘላትኒ ኮምፒውተር ብዛዕባ ሒዝያ ዘለኹ ማይክሮፎን ብዛዕባ ሞባይለይ በት ማተሪያል ነገር ተመጺና ማለት ብዛዕባ ዘለኹ ዋገዛ قبل علينا حسلو بزعبا زسوتي زلخو ماي بزعبا زتخدينه زلخو خدان بزعبا ززاربو زلخو اندبت بزعبا زريا زلوا عينتي بزعبا كله انت معالتاوي انت مولو معالتي كمسغن وعل كوينه سو صلوت مالتي كومو خدغبر تداخيل كاخا كاب كمزي مصاودياتات كتوص تخل تزي كوين ግን ናይ ሶሻል ሚዲያ ኦኬ كروب حلو داليم ديم كمهرولو داليم انا زفولط يبلين ግን زغير صليلنا تواریدنا دقنا طفيهم حماق زمن بصيحنا عدنا داخل ملس امبر قليلكا مبصباص نسب انت يامصو يخبل دلي اوكي تسبكم خغبر خلي اسخاخ انتي دبصبصالك انتي فتفت زبلالك انتي زرعدالك ام نفسك تتعامل
እቲ መንፈሳዊ ህይወት ካትዕብየ ብውሕዱ መጽሓፍ ቅዱስ ተንብብ ነት መጽሓፍ ቅዱስ ብስነ ስርዓት ተረዲኻ መንፈሳዊ ህይወት ካንዳዕብየኻ እንተዳኺትካ ካብዚ ነገር ዝነጻ ክትከውን ኢኻ ተዘይ ኮይኑ ግን ብተባህለን ብተገብረን ብኢሎሞን ሰሚዕኻ ትብጽበጽ ተዳኺንካ ብታወርሕቲኣ ትብጽበጽ ንሓደ ሰሙን ገለ ብጽበጽ ኣብሉኻ ትርስዖ ዓመት ሙሉእ ታወርሕቲኣ ምስ መጽት ወይ ካል ፌስታ ምስ መጽ ብኸምኡ ካ ትብጽበጽ መሊስካ እምሮኻ ትብጽብጾ ነፍስኻ ተበጽቢጽካ ደቅኻ ትብጽብጽ ሰብ ትብጽብጽ ማለት እዩ ስለዚ ካብ ከምዚ ነገራት ንውፃእ ትብ ሶሻል ሚዲያ ንሪኦ ወረ ኦኬ ሓቅነት ኮኽልዎ ኽእሊ ግን ብኸምኡስ ኣይነበጽበጽ እምሮና ስፓናቶ ይንግበሮ እምሮና ኣይነባላሽዎ ኣይነእጉሎ እሶም ስርሖም ሰርሑለው ስኻኻ ስራሕኻ ስራሕ እንታይ ስራሕኻ ሶሉሽን ክትረኽበሉ ክትክእል ኣለካ ሶሉሽን ትረኽበሉኻ መንፈሳዊ ህይወትካ ክትዕቢ ከለኻ መንፈሳዊ ህይወትካ ክብል ከለኹ ሃይማኖት ማለት ኣይኮነን መንፈሳዊ ህይወትካ ክትነብር ክትክእል ከለኻ ግን ብስጋ በእምሮ በቲ ስፒሪቹዋል ዝበሃል ነገር ብኩሉ ክትነቅሕ ከለኻ ናብቲ ላዕላይ ዳይሜንሽን ገጽካ ክትመጽእ ከለኻ ማለት እዩ ነዚ ክትገብር ተዳኺልካ እሱ ማለት እዩ መፍትሒ ነቲ ትሪክ ናቶም ብስነ ስርዓት ስለ ትርድኦ ነቲ እሶም ዝኸድዎ ዘለዉ ካይዳ ከምታ ቀዲመ ዝበልኮ ዝተሓብአ ነገር ክህልዎ ኽእል እዩ እዚ ኣርዮምና እዚ ኸማን ስለ ተራእየ ኣብ ጋህዲ ስለ ዝወፀ ንሪኦ ኣለና እምበር ካልእ ዝተዓመቐ ወይ ኣብ ውሽጢ ዝተቐብረ ብዙሕ ፕራክቲስ ንገብሮ ንውዕል ነገራት ኣሎ ነዚ ነገራት እዚ ክንነቕሓሉ ክንክእል ኣለና ክትነቕሓሉ ትኽእል ነዚ ከዓ ለእምሮኻ ኣርጊ ኣቢልካ እቲ መንፈሳዊ ዝበልናይ ህይወት ክትከይድ ምኽኣል ማለት እዩ ስለዚ እምሮና ኣይነእጉሎ ብተባህለ ተገብረ ኣብ ሶሻል ሚዲያ ብዝመጽእ ዘፍርሕ ቀርን ገይሮም ኣምፂኦም ሙዚቃ ዓቢሎም ከምዚ ገይሮም ናይ መራሕቲ ሃገራት ናይ በዓል ትራምፕ ማስክ ገይሮም ናይ ሸይጣን ማስክ ገይሮም ናይ እንስሳታት ማስክ ገይሮም ዘፍርሕ ማስክታት ገይሮም ዝመጹ በዓላት ወይ ፌስቲቫላት ብኸምኡ ኣይንበጽበጽ እምሮና ኣይነጨንቆ ሲምፕሊ እንታይ ኢልና ንወስዶ ፌስቲቫል እዩ ኦኬ እሶም ፕራክቲስ ይገብሩ ኣለዉ እስኻ ከዓ ቤናይ መንገዲ ትኸይድ ጋር ንዓኻ ምልከት ኣቐዲምካ እንተዳ እምሮኻ ንኸተእጉሎ እንተዳ ብዝጌር ጸሊኢለይ ዓይነት ትኸይድ ሃሊኻ ግን ኢቨን ሕማቕ ቃላት ማኒፌስት ትገብር ኣለኻ እግዚኣብሔር ንኹላትና ኣይጸልኣልናን እዩ ንኹላትና ፈትወና እዩ እግዚኣብሔር በቲ ዝፈትዎ መንገዲ ተዳኺድናኻ ኩሉ ጽቡቕ ክበና እዩ ስለዚ እቲ ንዛረበሉ ቃል እቲ ንብሎ ቃላት ጥንቅቕ ንበለሉ ምክንያቱ ቃል እዩ ቃል ተዳውጪኻያ እታ ቃል እግዚኣብሔር ጸሊኢልና ተዳውጪኻያ ጽላኣት ኮይና ክትመጸካ ምክንያቱ ኩሉ ብቃል እዩ ይኹን ተባሂሉ ተሰሪዑ ኢቨን ትብሎ ዘለኻ ተመሊሱ ንኸይመጸካ ካብ ሕጂ ክትጥንቀቐሉ ክትገል ኣለካ ቃል ነበረ ይብል ቃል ብቅድሙ ነበረ እቲ ቃል ድማ ኣብ ኣምላኽ ነበረ እቲ ቃል እውን ኣምላኽ ነበረ ብኡ ኩሉ ተፈጥረ ካብቲ ዝተፈጥረ ዘበለ ድማ ብዘይ ካብኡ ሓንቲ እኳ ዝተፈጥረ የልብዎን ይብል ስለዚ እቲ ቃል ትንዛረቦ ቃል ተዳ ኣውፂናዮ እሱ ሒዝልና ዝመጽእ ስለዚ ክንዛረብ ከለና ሲምፕሊ ፌስቲቫል ኢልና ንወስዶ ትናቶም ቲ ፕራክቲስ ዝገብርዎ ዘለዉ በዓሎም ነኽብረሎ ከምቲ በዓልና ናትና በዓል እውን ኣብ ኤክስፖ ልክዕኹም ማለት እዩ ሳዕሲዒት ንባዕሉ ሳዕሲዒሲ ብመጽሓፍ ቅዱስ ተዳሪኻያስ ውጉዝ ወይ ኩልኩል እዩ ሕማቕ ነገር እዩ ግን ፕራክቲስ ንገብሮ ነና በዓል ኣብ ፌስቲቫላት ተዳሪኻ ኣብ ካልእ ግዜ እውን ካርኒቫላት ንገብሮ ከም ሲምፕል ነገር ወይ ከም ኣውደ ዓመት ከም በዓል ኢልና ንሓስቦ እዚ ከዓ ከምኡ ኢልና ንሕሰቦ ንግዚኡ ክሳብቲ ድቡቕ ወይ እቲ ተደቢቑ ተሓቢኡ ዘሎ ብስነ ስርዓት ክሳብ ንፈልጦ ከምኡ ኢና ንወስዶ እምሮና ኣርጊ ኣቢልና ንኽእል እምበር ዓመት መፀት ወርሒ ክልተ ከምዚ ዓይነት ካርኒቫላት ፌስቲቫላት ገለ ክለዓል ከሎ ወጨጨጭ ኣይንበል ሓፍሓፍ ኣይንበል ነቶም ደቅና ናብኡ ንስደዶም ፅቡቕ ይንበሎም ማለት ኣይኮነን ግን ብስነ ስርዓትካ ብዛዕባ ሃይማኖትና ብዛዕባ ባህልና ብዛዕባ ካበይ መፂና ከዓ ንንገሮም ነቶም ቆልዑትና ንደቅና ምክንያቱ ከርግኦም ዝኽእል ወይ ከዕብዮም ዝኽእል ነገር እሱ እዩ ንዕኦም ሃይማኖትካ ተዳ ነጊርካዮም እዚ ናትና ኣይኮነን ንሕና ንነብሮ ህይወት ኣይኮነን ወይ ናትና ፌስቲቫል ኣይኮነን ናትና በዓል ኣይኮነን ተዳ ኢልናዮም ክኸዱ እውን ይኽእሉ እዮም ክርእይዎ ይኽእሉ እዮም
تزي كوينو جن نو قليلكا مسعوم مجوياي أدليكان يبزخ يتخيد قليلكا كتحزم مفتانجن قال سبب كم تعلنا سلازخل قال عينت أبو مرام قال مينتاليتي كان حضر الله سلازخل تنقع نخن بليل يمتيا نزا فيديو كساب موداتا سلازري أخوما كابل بي يمسكناكم يغني لي بروح مشان